زبانانی جہانی روچے درگتا ما گپ کنگائیں بلوچی زبان بارہا میں مہمانند قاضی داد محمد ریحاں اے نیاد سیمی بہارو سیمی جستن پیسریگین دو جست گستا شنکنک بتگن شما آیا ہم چمے چینلا گوش بدارت وجمنی سیمی جست چھتو ایشن کہ ریڈیو زرمبش بی این اے میں رسانک دری ادارہ ہیں خاص پا بلوچی زبانہ حالکاریا جوانے وڑیا کارائن تو ہم زرمبش اردو شون کارے زرمبش لہتیں لفظانی سرا بزن واتگر و مزدانگ ہمیں وڑیں لفظانی سرا لہتیں ادیب تپا کنگان ہیں ہمیں گوشند کی ای گیشیں لفظند پا زبانہ تاوانند تو ای مردمانی پسہا چی گوشگ لوٹے گڈی جوستا کہ تو کنگا ایشی سرا یک روچے مراگشی بی بی یا بریشی کہ ہمیں مردم ہمیں دانکاں دیم بھی دیا میں سرا مچارے کے کجام دانکانی سرا مردم ایراد گیری کنگا ہیں بعض مردم ہمیں سرپد بھی کہ زرمبش دروائن کارن تھیو کا من نشتگو کنگا ہیں بلکہ مانا و بعض ان کارن نہ کسی منا جوست کا نہ منے کنگا نہ منی ذمہ واریاں ہمیں بڑا بلوچی تکا منکارا نیم سک دیریں بلوچی یک شرین جوانے نوشتان کے ہم نوشتہ نہ کتا اب چا ٹویٹن کے من نوشتہ کنانے من یاد ہے یہ نوشتہ نیا ٹویٹ نوشتہ کنا گوا رسید نوشتہ کنا گے بڑا یاکیں کسی کے دکانا بینین دیو وتی حساب کتاب نوشتہ بکام ٹویٹ ہم انچی چیز سے اگر ٹویٹ نوشتہ کنو کا کسی نوشتہ کار گوشی بڑا اما دکانا کے حساب نوشتہ کنا کہ ہاں ہوں نوشتہ کارا منی بلوچی زبان سرا ای وادی سک دیر ہیں چشکے میں پیڑ انچی پیڑی کے تو وادی کے ادھاب ہے ترے اما کے کارا کے تو کنے واتی امیچو واد لوٹی اما کار کے دوگے تو ہچی نبے تو واتی جندہ آندے کا چارت نہ کنے شادی اس طرح کجا کے تو بینندے یک جوانی شہمی نوشتہ کے نوشتہ بکنے وما پتہ علمہ ما کہ اما تاکا کار کرنے گئے ریڈیو زرمبشے اردو بارا اردو پمشکا چونا منی واگ ہمیں بیتا کہ میں بلوچی کار بکنم ومن ای گپے منو گرن کہ دا وادے بلوچی احوال کاری پیڑا پہتوئیں مردم کار مکا چونا ہی ہم آدھے کے پیڑا ہم پہتوئیں مردم لوٹی برے احوال کاری سکا نو کی آگے ہم پہتوئیں مردم کار مکنا تی زبان دیما نرو احوال کاری دیما نرو او احوال کاری دیم روی سکھا علمی میں امروچی کی احوال کاری ہمروچی کی زبان چون ہے ابھی تھے ہمروچی کی زبان من ہی نہیں کہ تئی زبان پاکا پیشا مامی باروا گپ جا کہ زبان دانک گارو بیگوا بیگام ہمروچی کی زبان ای نہیں کہ ماں دوازدہ جگہ باران بگشاں یا امروچی کی زبان اے ہم نہیں کہ تو وتی زبان یک دان کی کار مرد مکنے و ڈنی زبان دان کی کار مرد بکنے امروچی کی زبان من اشن کہ تو شاعری یہ کی بیتے یا کہ تو دیگه یک ندان کی چیزیں نوشتہ کنے نکانے نوشتہ کنے آئی تا تو چار شبین زبانہ کار مرد کنے تو بیت کا چمہ دریا بگوشے تو کسی گردنہ بگوشے کہ ہاس کی گردنے ای یک زبان چارو شبینی زبان ای امروچی کی زبان نہیں اشیاء تو ندان کی زبانی گوشے احوال کاری زبان تچ کی زبانی بیتے ایتا تو دھانک کار مرد کنے بلے چارو شبین کار مرد نہ کنے پمشہ وشنتی کے احوال کاری زبان سادہ بھی تو کوشش تم ہمیں کنے کہ تئی زبان ہمیں چو گیشتر مردمہ آسان بھی تو آئی ہمیں چو آسان کنے بلے بلوچی زبان جیڑا اشیں کہ بلوچی زبان وادی کے مگپا جنیں ای دو پانات تا باریں یکی تی روکبتی بلوچستانی دومی تی رودرت کی بلوچستان نی میں ہما کے گوشداروں کے مردم ہستا گوشدارہ پتہ گپ جنا چونا روکبتی بلوچستانہ ہم ریڈیوز رمبش گوشدارک بھی سکباز گوشدارک بھی مردمہ نوشتہ ہم کو تھا ریڈیوز رمبش سے سرا شہر مردمہ گوشتا منی اللہ چھے دو گیشتر سومندی چی بیت کا مردمی دوست دارا ہر یک کے شمع توار بندی شنگ بھی آلو حبر کے شمع شنگ کنتا دوازدہ سینزدہ ہزار مردم آئیے گوشداری مردم گوشدار گیا
बलूची पद गोजदार गयांती उर्दू ने मैं बगुशे के आया हिंदुस्तान हम 1000-2000 मर्दम गोजदारी बल्कि पश्तून सिंधी हम गोजदारंत गो बलूचे बारवा या दके दन्नी हम गोजदार पंजा शस्ते ये बलूची अल्लमा अमा मर्दम गोजदार के बलूची जुबान सर पर भी योगेश्तर बलूचा ये एक मजले सोब मंदिए और ये वादी माँ हमें गेंदगाई के जुम्बिशे हमें कारण मर्दमानी तहा जागा कुता निजूरी सकबाजी मैं गुना हमा मर्दम के कार कनगा ईशम बे जागा कार दर नबुरता ईशन नवंता एवलकारी चेवड़ा भी बलूची जुबान तीसरा हम दरबर जहां वानी नग नबी आई बुन राबंदी अस्ती दरबर लूटी याद करग लूटी और मैं अमा के मर्दम कार कनगाया आ ई शेना नगवस्तगम और माँ भी बिंदाता हमें लूटता कि सोगा ही मर्दों एक आरा दास्त बेगरा माँ माँ वादा के बिना को तक बिचार माँ के बिना को बिकता मैं लूट हमें बिकता कि माँ वती गप रप्पा दुनिया सार बेकनी मैं सियासी जेड़ा बिकतेगा पता मर्दों हमारा हम ही गुश्ता कि शुमे जुबान मैं जुबान बलूची हैं शुमा पर बलूची परचा कार न करें माँ भी सर तेरा जानता कि जेड़ा बलूची सक बाज जेड़ा नया जेड़ा कनूक शक बाज हैं हड़ दौर देवक शक बाज हैं गुड़ा पदा लाती मर्दम दोस्त नबी सक्का ना दोस्त आए नहीं दिला मन वैश्य सरपद नबा के माँ कसी कार्य हराब कुता कदी जिंदगी या माँ कसी बार और रदिन का जता जाती सूरत के पिलानी सक्का हराब है मर्दमी ये पिलानी शर गप न का मागिश्तर कोशिश तमें करने की अगर कसी ये ले कहानी बार वा गप बिजने गुड़ा हमा गप सर गप बिकने जाइशिया के हमा मर्दमे नामा बिकने के पिला मर्दम हराबी है हराबी गप जता हमा गप पर रेस कने वती अर्ची के मैं दीदा के भी हमा गप सर हमा दीदा का दें और दुनिया ई जवानी राबन दे बास बरत ऊपर कनक लूटी कमरंतरावती गप ईर कनक लूटी माँ कोशिश करें कि हमें रंग होती गप्पा बिजने दा के कसे चमारा दिलरंज मा भी बोले पता हूँ मन दिसता के बाज मर्दमा नाम गिप्ता हो गप जता और सक्की नाजीब आई गप जते के सुबह की गप जते की गप मर्दमा था और यक मर्दमी इच नज़ाम भले आवती जुबान अंगु मेहरीदारी तो पदा में जुबाने सरपदी मर्द में तो हमें जुबान जानकारी मर्द में तो आई ऊपर कनका साड़ी ने माँ बिना कनका पेशर तेर माँ रोचा गुश्ता कि चुस्के माँ गीश्तर उर्दू जुबाना अहवालकारी कुता माँ उर्दू जुबान नविश्ता गीश्तर कुता बिंदा ता उर्दू जुबान नविश्ता कनगाया वामा मलाती अंशी मर्दम हस्ते कि अबेच बलूची दगे जुबान नविश्ता न का आया नी वानग निबीसगे जुबान बलूची मैं वानगे जुबान हम गीश्तर माँ उर्दू वाने पता उर्दू नविश्ता कने चमनाची शर्तरी मर्दम हस्ता कि एक आरा दस्त वगैरह शर्रेवड़िया कुत कना म नाम दाता मस्त पिलावा वाजा बोशे कि था जुम्बिश बलूची बारहवती कोपगा विजीर था इसे सकबाज देमा भरे ते गुजदारू बासा तरा वसो वाक गिश्त रस्ते अमा मर्दमा कार नकुता पदा मा लूटता कि मैं गुरा या कंची पत्तरी बीबी कमीची बीबी कि हमें दांकानी सरा रेस पर रेस बेका ऐशानी शर्री व अराबी हमारा बुगुशित के ऐशानी ता शर्री चीज ते अराबी चीज दा माशं कारमर्द बेकने या मकने अगर ऐशं कारमर्द मकने गुड़ कुजामं कारमर्द बेकने भले माँ हमें दीता के अमा मर्दमा माँ पज्जा कारे मुझे लाती मर्दम अच्छी हस्ता कि यक चीज़ी मनग लूटी लाती चीज़ा माशुमा बिमन ने ऐशें कि मैं गुरा लाती दबिस्तानम लाती मक्तबा हम इस अंग्रेजी तो का क्वेश्चन क्लास ऑफ थॉट लाते अंचे रुम्बा के आयानी वती जिताएं लेका हस्ता ही रुम्ब हराब ने तो ये गोश्त न करने कि पिलान दबिस्तान मर्दम हराबी ये पिलान दबिस्तान हराबी आयानी वती यक लेका है वो पदा दिगे यक कस्तरे रोम्बे या मस्तरे रोम्बे पदा ऐशानी ये लेका है मन्नो गिर नहीं
نی تو دوینا نازانتکار ناپوتوی مردم و عرابی مردم یا دشمن نگوش زبانے تو ای دوینا نی جتا ان لیکا سرپد بے کے کوشش کرے زانش تمیشی گوشم میں گورا چوش نئے نبیتا میں گورا چوش اما زمانہ کا کہ تاکو ماتاک شنگ بیتگن کسی گورا کے پیتبند استم برو بیچارت مزنی زانتکاری مردم استا یک دوم یہ بارہا چون ان گپ شخص آئے گا یک چیزی کتنے میں گورا سک باز کارمرد بیتا تئی دپے بدبو ہیں رسالتا ای ہرچ ارچ نوشتہ کاری ہے کہ سرپد بیتا کہ میں شرگداری کرنے گیا ای زاوتی سرحال کو تا ای چاگردتا مرستو کو مزن بیتگی مروچی ہم باز مردم ہمیں لوٹی کہ ماں ہمیں چاگردہ پیشنے جوڑ بے کنا یا ہمیں چاگردہ دیما بیارا شرگداری او حد بھی شرگداری ہی نہیں کہ تو دومی مردمہ بیڈو بھارے ہیر بجنس زہا دے تو تی لے کہا گوشے تو وتی لے کہا پوجدرا تئی گورا ہما کے مننا کستن تھما مننا کن دیما کارے اگاستم ایدہ تو لاتی دانک کے جست کنگائے وطگڑ منی یالا وطگڑ زرمبشہ کار مردم نکو تو بعضی دانک اسنا کہ بعض مردم سرپد بھی زرمبشہ جوڑ کرتگی نا زرمبشہ جوڑ کرتگی نا زرمبشہ گچین کرتگی نا زرمبشہ مانچو پیسر ہے گو کہ بلوچی زبان یو کا رودرت کی بلوچستان ہے گوشک نبی میں گوشدارو کانی تا اما کے گشتر ایوڑین سوڑک کنا گپ جنا رودرت کی بلوچستان مردما آئے ہمانگو ونتا آئے نی چاگرد اما بیتا روکبتی بلوچستان کہ تو بیاہ بنندے زندگی بکنے تو ایدے نبشتہ کارم بوانے ایدے ہما کے پارسی زبان استے آئیے کہ محلہ آجناک بے تو ادروائن چیزیں پہو بے سرپد بے تو شازان ہے کہ ای چیئاں پرچہ بے گا منا با سنگت اسنا من تک باز دوست با دل لوٹی گو آئے مردم بنندی ہم نے یاد بی بی گپ بجا چاہنتا سیٹ خلیل ہم آوارے سیٹ خلیل باز برا ماں کے نندی گپ چنے دیوان کنے یک روچے سیٹ بے سنگتے اس سے آئی نامہ نگرہ سیٹ منا گوشی کے سیٹ بلے چشکے بچار نا علمی مردم ہمیں رنگا بانا سیٹ ہما جاگا نشتا چیزیں چار گئے سیٹ گوشی کے ای واجہ سکا گرانی دانک کارمرد کنتے او ای درائیں کے ہما ٹھرم استان گالبند استان ایشان زیری ترینید بلوچی تہا ای نامہ ہوں ترینید بلوچی تہا ای چی کنگائیں چی ہمیں کار منا دوست نبی من پدا آئیے گوشت کہ ایدہ بیا کہ تو رکبتی بلوچستان آگا نندو کے توئی ہما کے وانگ زبان یا اردو نہیں پارسی گڑا تو یہ چیزیں ایک دگے رنگے چارے ایدہ بیا کہ ہمیں کارات ای کنگا نہیں بلکہ پارسی زبان تا ہمیں کار بے گا ہوں اور اشیاء چشکے پارسی زبان ونتا ایدہ ای ہمیں چیز بیانو پیدا کہ پائیشی نوکین چیزیں نہیں اور اسی کے روکبتی بلوچستان ہے ہما کے وانوں کے مردم استم پایا ہم یہ نوکین چیزیں نہیں ایدہ وہ یہ چیز سکا در رواج ہمیشن کیا گا نام تامورے تو چار گیا یہ انگریزی نام ہے تو کیا ای بارا گپ چنے یہ رجانک کنا ای نام ای بارا گپ چنے ہمیں بڑا ٹرمانا ٹرمنالوجی کے استنت اصطلاح کے استنت یا گالبند بگوشے ایشا ہم رجینا ای وہ ہم روچی کی ایشانی رابندے وہ ای مرد وطی اما رابند رندگیری کنگائے سیٹ بشی ماں چے تو پیسر نسان تھا ماں سرپد بیتے گا کہ ای وہ دیکھیں نوکی کارے کنگائیں کہ چوتا کنگائیں تھی اصلا اما زان تو زانک ترہ لوٹی نی تو گوشے کہ دگ سڑک کا شاہ دگ مگو یا دگ مگو دگ کوان بیتا یہ دان کے جھند بیگواں ہیں نیچے گوشے چھے تو گوشے جادے بگوشے ہم یکی تھی گٹا چلو کی پتائیت کہ تو بلوچی زبان گوشت کی ہمیں وڑا آئیں انچو سما ہم نبیتا کہ ما چی گوشگائیں کینگی سمادا من گیشتر ای گپانی تہا یا کینگی و باز برا چوشم بیتا کہ وادی کے آیا سما کب تک کہ بلوچی تکا درمبشے کا قاضی ریحان کار کرنے گوڑا آئینی اما کہ گالواری بیتا گپ چنگے مٹ بیتا اما گپش کے جتگا اما گپ مٹ کو تو گنتے پر اما سنگت کے کار کرنے گے اما نگوشی
ای چشین چیا ماگا کسی کاری عراب کو تب مدوزی نیا من بدماشی مردمی نیا من فیس بک کا آرنگا موجود نیا مردمانی بارہ گپ چنگا نیا او منی سیاسی کردہ تو بیچارے ہم چوشیں زورا کی مردمی نیا من چوشیں بلائیں اگدے گون نہیں کہ ما اما اگدے حسابہ کسیے اگبالواری بکنا یا منی گپانی بنیادہ کسیے تہوانی برسید اچھی بڑی چیز نہیں استی بس بیتکا دمگی کیرا کسی زینتو کا بیبیت کہ یہ مردم تے آپ دپی مردم میں ماوشکاو کی مردم یا مشتوشین چیزم نبا برای ایک چیزی انچوش گمان بھی کسی زینان تا ہستند کہ آ مردمہ عراب کنگائیں منا ہم عراب کنگائیں اور منا چی گیش شما مردمانی جند کے ای رنگ گپ چنا ما شرگداری یہ گپا نہیں شرگداری سکا جوانی چیزیں ما یہ پلا مرضی کنا شرگداری بیگ لوٹی اور بھاز برانچی چیز میں دیما کہت کہ مارا وطارا دوست با پلے پدا انچوش کے بلوچ نگوشاں کہ کسیا کہ تو بگوشی کہ اے تی ماتے مرد دے آئیے توری بھلے تو یہ بگوشی تی پیتے ہیں آئیے نہ توری گپ دوئیں یکا نی گپ جنگے ہمیں زانگ لوٹی کے تو گپا چے بڑا جنے یہ واجہ یا کیشین کے ہمیں چیزا اگا بہزانا ہمیں کہ ایراد گیری کرنے گیا اے میں شر وڑیا راشونی کت کنا بلے یہ ہوتی جن دے اما کے وانگیں زانتے زانگیں آئیے کمو کے شاہگان بکنا وعدے کہ بلوچی زبان بارا با گپ جنا گوڑا بلوچی زبان تیو کا گوادر پنجگور تربت اشانی زبان نہیں یہ صحیح شارا چی ڈھن تو بلوچی زبانہ بچار تو چابارا ہم بچار تو سراوانا ہم بچار تو آنیمگا کے سرباز بلوچستان ہے تو سرجن یہ دیما ایر بکنو بچار بلوچی زبان باروا گپ بچا بلوچی زبانہ ما بلوچی کے گشیں گرا آئیم ما یکی جاگہا محدود کت نہ کنیں آئیے تیو کم مشرقی پاناتا محدود کت نہ کنیں آئیے رودرت کی روکبتی پانات مغربی پاناتا ہم ماوتی پجی کا بزیریں اور آہی بارہ ہم بجیڑیں گیشتر جیڑا ہمدہ کہتے ہیں کہ پرچہ کے سیاسی لفظم تا یعنی تہا یک واجہیا کل پہ میڑ سرا باز گپ جتا بلے ایو آسانی گپ پہ تو برو ڈکشنری پاچ بکم بچار دو ڈکشنری تی گو راستیں اما کے گیشتر وانگ ماں سید گنجیں اور واجہ جامع مدشتی نشین کرتے گئے گال والا دی اشن تو پاچ بکم بچار اگاں آودہ ترہ ای داں کے معنی گندگ نبے گائیں اور تئی گورا دگے کتابانی تہا دلیل موجود نہیں گپ ترانی تہا دلیل موجود نہیں ای داں کا مزیر ہے بلے وعدے کے ہستے گڑ تو پزور پرچہ کشیے امی وڑا یک واجہ گوشتا کہ کنٹ ساہا نگوشن کنٹ جونا نگوشن مطلب یک مردمی کے میری بیسا بھی اما یا کنٹ نگوشن بلے تو وعدے کے وطی ہمیں دھوئیں گال بلدن کے پچ کنے اشانی تو کا چارے ادھر نبشتا ہیں کہ کنٹ ہمیشیا گوشن منا مردمہ میں واجہ وادی کے گپ جتا دو توار بند شنکو تا پدا منا مردمہ میں جند سنگتنا کماشین انگپتا کہ تاو ہمیں دان کا کار مرد مکا اسے بلوچی زبان یک دان کی ماں اسے کار مرد مکنا کجم بنیادہ مکنانی بس واجہ گپ جتا دیکھے ایچی گپ نہیں اما واجہ وات منا گپ پائیں گوشی من کے کسان بیتے گا منی بالو کا اتکا وطی پادا دس جاتا گوشتی کہ یہ کنٹا نی سہامان نی تاو راستے بلے کار مردی مکا یک واجہ یہ وہ چرنگی کسی دلیلم نبی تا بلے واجہ ہی بیتا بنا ہمیں گوشتی واجہ ہے گاب جتا میں واجہ ہی ہیں تو ایک دان کا کار مرد مکا مجھے شوشوا نبی نا نی تئی گال بلد گشگاہاں کے کون تلاشا گشام جون یک جون مسک شدہ گندے ما یکوی شکنے اردو زبان میں اسرا چٹی ہیں مسک شدہ لاش مسک شدہ لاشا جون گشام جون جون پیستگین چیزا گوشنتی یک مردمی کے ہنچو بیمیری آئیے نپیس ستا دلنگت بالاد آئیے کونٹ گوشنتی
او زبان تہا علمی نہیں کہ کونٹ تیو کا مچے کونٹا کونٹ گوشن دگے کونٹ نہیں زبان ہنچو پراو شائگان بھی ہمیں بڑا مزداں کی ای مزد اما برور دین پاداش گوشن تیک برور دی طرح کے درسی دانک دان کی وہ اما کے ججیں کہ چیزانا کیسے جج ماں پیس تیرا بنی آلا امی گپارا گوشتا کہ زبان رجانک نبی نی ججا تو قاضی رجانک جج و قاضی لفظی مانا تو کہ بیچارے دوینا نی مانا یک وڑا نیا ہمیں وڑا کہ اما مزدان کے ای لفظا مزیر توری تو بشار زبان کے ہمیں بعض مردم ایک اپا گوشید کے زبان تہا نو کے دانک جوڑ کنو کے مردم بلد مردم با زبان ذات با ماہر لسانیات با لینگویجسٹک با یہ وڑا نہیں زبان ذات چی کا تی زبانا یک شائگانی رنگی وانی تے ای چارت کے کجام گپ جنوں کا چی وشتا کجام نوشتا کارا چی نوشتا کتا ہمایانی جوڑ کت کے دانکان سرپت بے کے کوشش کرتے ہیں اور ہمایانی سرا یہ نگاہ بیتے ہیں ہمایا سرپت بھی ہمایا یہ ما زبان ذات کچھیں دیکھے زبان دانک استا ہمروچی کی گپ ترانے تہا جوڑ با یک میتے کو بازاری تا لاتے مردم نندو کہ میں یاد نہ لاتے انچے نو کے دانک من دیستا کہ نو کٹ بیتے کہ مردم زورتے کہ کارمرد کو منی جندے جوڑ کرتے کہ بازیں دانک استا مروچی کارمرد بے گئے مردم آئیں کارمرد کرنے گا گوستان من کارمرد کو تا منا پاس مروچی حرکت آئیے کارمرد کا جودکار من کارمرد کو تا چمنا چی پاد مردم آئیے کارمرد کنا روشتے من ست پر نما کہ بل چھتو پیسر تر کے زبان تا نیستے علمہ آئی نزدیکی لفظ استا بلے روشت مان کارمرد کو تا پر رویہ ہے مروچی کارمرد بھی من زبان زانتے نیا من زبان نو دربریاں ہمیں وڑا زبان نوشتہ کارانی کار ہمیشیں کہ زبان لوٹانی ردا اگاں آیاں پکار بیت نو کے دھان کے اڈ کنا تی مارشتانی درانگازی کنگا ہے نا آئیں وادی کہ یہ سما بھی کہ میں زبان تا چوشیں دانک نیستے کہ ای مارشت درانگازی بکنت پاوتا دگی یک دانک ہی جوڑ کنتے اور بلوچی زبان ای دانک استن کے ای کارمرد بے گیا اشانی تا اما کے پاس زور بھی آواتارا برجا داریت اور زرمبشے کے اما نوشتہ کنو کستن بلوچی نوشتہ کنا کوشش ہمیں بکنا کہ زبان روان بھی رجانک مکنا لفظنگو لفظن رجانک مکنا اما اروا دا آئیں گوشتا مروچی ہم گوش گایا کہ لفظنگو لفظن رجانک مکنا بلکہ وطی زبان روانی برجات بدارا ہوں یک آلے کے اردو وانا ای یاداشت بکنا پدا بلوچی وطی وڑا نوشتہ بکنن تھی اشیاء کے کننتی گوڑا یعنی زبان روانی باجا بھی اور پا مردمہ ہم آسانی بھی چونہی مروچی امی گپا پیسر ترا ہم گوشت کے زرمبش چدور سنگیشتر گوشدارک بھی زرمبش ما کارکنوں کا محنت ہیں کہ آیا سکشر کار کرتا چیزی ردی استا ما آیانی بسرا نشتو گپ جت کنی ہر وادا واجہ قاضی داد محمد ریحان ماتہی منتواریں کہ پما تو وحد کشت گلین گوشداروں کا میں نیات چاہمدہ اثر بھی گوش بدارت ریڈیو زرمبشا